السلام علیکم گلیں چاروکاں، منا رفیق بلوچ وتی پروگرام ءِ تہا من شمارا وش اتک کناں۔ گلیں چاروکاں، نشہ یک سلیں عادتے، نشہ یک بیکاریں چیزے۔ بازیں قومے نشہ کنتے، بلے مئے بلوچ قوم ءِ تہا زیادہ نشہ۔ کسانیں کسانیں چکاں بچار، نوجواناں نشہ کنگیاں، اشانا گندے دل درد کن۔ مرچی جو منی مہمان ایں، منی گونا گپ تران اتکا، کوئی تعارف ءِ محتاج نہ۔ رفیق موالی، ترا ما وش اڑے آئے، چے کنگا ئے تو؟ تو مارا ادا بے عزتی لوٹیتا؟ رفیق موالی، عزت ءِ سرا مئے نام ءَ گر، مارا بھی پائے عزت استے۔ اے تو توئے قسمیں خدا ما ہچ نہ گو، دگرے بیتے ما دپ پروشتگا۔ بغیر وضو منی نام ءَ کسے نہ گری۔ رفیق موالی، اڑے مزن ٹکا والا مردمے۔ اڑے معذرت، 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 بولے تو، بولے تو۔ ادب ءِ سر تئی نام ءَ گراں۔ بھئی رفیق بلوچ، باز باز منتوار اتئے کہ تو منی پروگرام ءَ اتکے۔ ہاں، نی توئے نا جوان، انچو۔ اچھا رفیق جان، ترا چنچو ٹیم تو نشہ کنگا ئے؟ چنچو سال ہے ترا؟ منا چنچو ٹیم من نشہ کنگا؟ ہاں۔ منا 12 سال، 4 ماہ۔ اچھا۔ 9 گھنٹہ، 30 منٹ، 12 سیکنڈ بیتا من نشہ کنگا۔ اچھا۔ اچھا رفیق جان، نشہ چی فائدہ چے؟ نام خراب، عزت نے، چی چی چیزی فائدہ ملگے؟ فائدہ آک پر نے، فائدہ چی استے؟ تو اچو جست کوئی فائدہ؟ فائدہ نہیں، اگو مردم برباد ہے، اڑے ذلیل کوار قسم خدا ہے۔ فائدہ نہیں، فائدہ تو درو کمپنی میں بولے تو بولے فائدہ ملی۔ تو کمال کنے یار۔ اچھا رفیق جان، موالی کہ مردم بی گڑا اس طرح الزام باز لگی۔ میتگ ءِ تہا اگر دزی بی گڑا گوشن کہ برے موالی ءَ گرے کہ دز بلکہ موالی۔ تئی گڑا انچیں حادثہ، انچیں واقعہ بیتا کہ میتگ اگر دزی بیتا گڑا تئی نام گتگے؟ منی گڑا سین بیتا، منی گڑا سین بیتا۔ حاجی رشید نے، حاجی رشید، حاجی رشید ءِ بارے کیا پس دزی کتا۔ اتکا بجا منا، بجا منا، بجا۔ ما بھی گوشتا قسم حاجی رشید، ترا ما گندانا سناٹے جاگے اچے بلے تئی سرا جنانا، گڑا تاڑا منا قبول ہے۔ مفت کتا منا تو جا، مفت کتا تو منا جا۔ اڑے تو پہلا جست بکا۔ ما موالی، دزی ما نیا۔ ہچو ٹیم ما دزی نکو۔ قسمی کتا منا سک جتگی، پورا میتگ والا چارگا بیتگا۔ پورا میتگ والا۔ منا دکی اڑے عقیل ویڈیو بنینگا بیتا۔ عقیل چک ترا بھی بنینا۔ تو ویڈیو بنینے۔ اچھا تو انچو ٹیم نشہ کنگا ئے، تئی گردہ، تئی معدہ، تئی پیپڑا میپڑا خراب نیا؟ تو ٹیسٹ کنائینتا، ڈاکٹر شتگے؟ اڑے انچو کجا ما کنگیا؟ صوبہ ما وابا چی پاد کایا، ما کنا، پدا 1 بجا، پدا شپا۔ شما سمجھو سہ ٹیم نان ورتا، میں سیم ٹیم نشہ، نشہ سمجھے نا، دم مارو دم، اڑے مٹ جائے غم، بولو صبح۔ اچھا رفیق جان، اگر کسے شمارا علاج ببا، ہاں، تو تئی علاج کنے؟ ارے، بیائے مارا ببرا، میں چیا علاج نہ کنے؟ مارا نہ برا۔ انا، انا یار، اے چونے تو ہبرے کنگے؟ انگا بھی چوشیں مردم استے، چوشیں ادارہ استے، شما درائے تو صحیح، بگوشے تو صحیح، تئی براتانا، دوست و سنگتانا کہ من نشہ یل دے، بازیں چی مئے برات استے، شمارا کشائیں دلدلا چی، شما وت ہبر تو بکنے۔ تو برے بڑے بننا پادا نا، کلی بٹاک تو بجا نا کہ کسی سے برباد تو کہے۔ من بھی گوشا منی پتے کرے تلوارے استے کوہ سرے، کس نہ با۔ آ دور وقت شتگا، نی گوشی میری گنتر بھی میری۔ آ مہر محبت ختم ہو، کمال کنے۔ ما وانی گوشا منا کسے بے با۔ اللہ قسم ہے، میں گوشن تیرے اردو میں کیا بولتے ہیں، نیکی اور پچ پچ، ابھی پچ پچ تم کرتا ہے یار۔ اچھا، دگہ بھی رفیق جان، ایک سوال ترا جست کنا۔ موالی کہ بھی اگر آئی نشہ نہ ملی تو لازم ہے دزی کنتے۔ تو دزی کتا انا، سچ سچ بگو، تو دزی کتا انا؟ اے تو چونے سوالے جست کنگے۔ دزی مزی کتا۔ تو والا پچ بکنا۔ پدا بلے حاجی رشید منا ٹپی۔ بھائی جان بچار، وقت، حالات، گوئندہ ڈائلاگ چارتے کہ انسان کو مجبور کرتا ہے۔ ما دزی کتا، اے نہیں کہ ما دودھ کا دھلا ہے ہم لوگ، نہیں۔ ما دزی کتا، بلے ما دگران لوگا دزی نہ کتا۔ وتی ماسی ما واشنگ مشین زرتا، ماما استری زرتا۔ ہاں، چاچا لوگا، چاچی ہما نوکیں گد بانوری ما زرتا تتکو۔ وتی گڑی ما دزی کتا۔ ما دگران لوگا الحمدللہ غیرتی دزی ہرچی کنے وتی گا برباد بکا، تباہ بکا۔ نہ، گرا بھی کم ہو جنا دگے وچو ٹپا۔ اچھا رفیق جان، نشہ چی ساری ہے تو چے کاروبار کتا؟ ارے ما ڈرائیور بیتگو الحمدللہ۔ اے وئی، ہائی فائی ڈرائیورے ما بیتگو، ولی پہ میں ڈرائیور ترا پورا کراچی ءَ نہ ملی وا۔ اے ما انی چو بدالا۔ زبردست ما ڈرائیورے بیتگو، زبردست۔ منی پہ میں ڈرائیور تو پٹ ترا نہ ملی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ڈرائیورے بیتگے۔ ہاں، ڈرائیور زبردست۔ آخری A1۔ چونے چونے گاڑی ہلینتا تو؟ ہاں، کوچ ہلینتا، ٹرک ہلینتا، کار گاڑی ہلینتا، چی ہلینتا بارے تو خبر تو بپڑی تو ڈرائیورے بیتگے تی حال اشے۔ چونے گاڑی ہلینتا بارے بگوش، گلے چاروکا بھی خبر بپڑی۔ ما ہر گاڑی ہلینتا، شیر شی ہر گاڑی ہلینتا۔ چے؟ تو ہر گاڑی ہلینتا؟ اڑے ہر گاڑی؟ ما گو قسمی تو جہازی نام اگرے تو ریلی نام اگرے تو ہر گاڑی ہلینتا۔ گڑا چی ہر گاڑی زاناں؟ کوئی گاڑی نہیں چے؟ خدا قسمی بگو بھی ہلینے۔ اڑے انگریز بھی کار نے، بریک نے، ہارن نے۔ چوئی رشے تو مارا برگے منی دلا جس کا، ای اڑے، ای اڑے، ای اڑے، اے کٹی گیا جسے تو منی ہلینے کا تو بچا۔ ہاں، اے خبر تو صحیح گوشے بھائی۔ ہر گاڑی ہلینگ بھی عام مردم کارے نہیں بھائی۔ بغیر اسٹنگ مسٹنگ، بغیر بریک، ادا جا کے تو صحیح گوشے رفیق جان۔ بالکل یہ تو صحیح محنت گوشے۔ ہے سجے روز تو بیا بکا نا گھنٹے تو خالی چو بکا، ای اڑے، ای اڑے، ای اڑے۔ اگر تی نوک در دیا تو تم نے شیر شیر پلا چو تو دوڑ دے۔ اچھا رفیق جان، سیر کتا تو؟ ارے مارا کئے زیری تو گوشے سیر کتا۔ مارا کئے زیری، ہرچی مارا گندی گلی ہے، بدلی کو مارا کئے زیری۔ مارا کسی وتی بنجی نہ بندی، ارے مارا نظیر، انی ہمے شو شو والا بچک لوٹا، ہینڈسم لوٹا، گوئندا، شاہ رخ خان، سلمان خان، ما استے ستکگے رات۔ مارا کسی وتی سرا جا۔ تو بھی کندے نے یار۔ بدے گڑا رو منی سیرا نہ تو۔ بدے نا وڈے کر گڑا منی سیرا بدے نا۔ انی شو پٹاک بس۔ گڑو، گڑو، گڑو۔ اچھا رفیق، تو نشہ کنگا ئے، تو اے حالت ءَ وتی مات ءِ دیما روئے، وتی پت ءِ دیما روئے، وتی گوار ءِ دیما روئے، براسان دیما روئے، آنی دلا چے گزری؟ ہرچی گوشی کہ منی چک شر بہ بی، تو اے حالا آنی دیما روئے، آ ترا نہ گوشاں، مات، پت، برات، گوار ترا نہ گوشاں، اے عادت ءَ بل۔ ارے گوشاں، چون نہ گوشاں یار؟ منی ماتا و صدر ادا منا گوشتا، ابا بلے نشہ ترا دبئی ءَ روان دیا۔ منی پتا منا سک جتا۔ شکر واد منا پریتکگی بنڈا بستگی، بجا، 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 بنڈا بچار چو سورے۔ تو بیا بنڈا بچار۔ نہ، نہ، انشاءاللہ کوشش بکن نشہ یل بدے، بلکہ پورا استال ٹیم تی استا دعا کنتے کہ اللہ تعالیٰ اے سلے عادتا تی جسما چی بکشی۔ ارے ما وا گوشا یار، ما نشہ یل بدیا، بلے نشہ منا یل نہ دا یار۔ ما مکشا نا۔ منی لاپا چی ہون را ہون۔ جی باقت یار۔ گلے چاروکاں، تمام ہما مردمانی استا دعا کنے جو نشہ کنگے آں، جو بیمار آں، جو بزگ آں، وامدار آں، تو اللہ تعالیٰ کل مسلمان سرے خیرا بکن، چے کہ دل درد کن۔ اچھا رفیق جان، بازیں ما موالی دیستا گوشی اے نشہ یل دیگ نبی بھئی، اے نشہ یل دیگ نبی۔ وجہ چی اے یل دیگ نبی؟ چے مطلب چو شما اے نشہ یل دیتا؟ شمارا مطلب کہ ما گولی بدے، شمارا بیہوش بکنے، شمارا جیلا بند بکنے، چے بکنے کہ نشہ یل دیگ بی؟ بازیں نشی نشہ یل دیگ نبی۔ ارے یل دیگ بی بھائی جان، قسم خدا درسا چی سارے خبرے بگوشا، اے دل تئی دل بچائی، تو نشہ یل دے، باقی دروگے، وتی چکانا جیلا بند کنگیا، علاج کنگیا، سردی آپے گڑا جانے شودارینگیا، دے بند گیا، تے نا، جب تک اے نا دل راضی نبی نا، دلا چی تو یل سے نہ دے نا، دروگ، دروگ۔ قسمے تو وشی ہبرے کو، بالکل، بالکل۔ دل، دل، گلے چاروکاں باز وشی ہبرے کو رفیقا، کہ دل دلا چی یل دیگ بی، گولی درمان پلانا گوامان چی یل دیگ نبی۔ اے تو باز وشی ہبرے کو واللہ، باز وشی ہبرے کو۔ بھائی جان، ادا سگریٹا روک مکاں۔ اے سی چالو ہے، رندا، رندا، رندا۔ گڑا تو منا بگوشتے، من ڈنا گرک بیتگا تو کشتگا تو۔ سر گڑا منی گران نبی نا، گڑا منا مزہ ندا یار، گڑا منی دماغ خراب بی، تئی تری میٹر نہیں چو در، تری سمجھو ٹیسکی میں سر۔ کندینے ترا دنیا چارگے، اے کیمرہ لگتگا۔ نہ، نہ، پروگرام ختم بی پدا گڑا سگریٹ تو کش۔ مہربانی، مہربانی۔ تئی خرابی ءِ توکا اے نشہ تو کنگا ئے، دست کئی مانے جو ترا اے کار ءِ توکا آرتی، ترا پٹینتے؟ ارے، منی سنگتے بیتے نا شکیل، شکیل نام ہے۔ ہمائی یار منا برباد کو، یا خدا غرق بکا، ہمائی منا ذلیل کو۔ ارے منی سنگت بیتا، ما شتگو بیتگو بیگا پہ بیگا ہوٹل آئی کشا نشتگو۔ گڑا آئی بزا کشتا بیتا، بلا شی رفیق جان یک دمے بجا، تو بجا چون بال کنے سرور ہے تو کا بے۔ گڑا ما یک دمے جا، دومی روچا پدا منا دمے جنائینتی۔ اے دم، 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 اشے ما چون رسوا، ذلیل و برباد ما خوار بیتے۔ اڑے شکیل، ترا خدا غرق بکا۔ وت بھی میری انشاءاللہ۔ اے اڑے پکریانی پہ دوئے۔ انشاءاللہ شعبان مایا تو ملے۔ منی زندگی تو تباہ کو۔ شکیل ءِ چک۔ مرچی ہما مردم تئی کرا پیداک ایں؟ انے نی کجا کئے؟ نی شرمندگی ءَ کئیت۔ نی تو خدا ءِ قسم نی بئے ما وت گٹے گرا۔ نہ، منا گندی نا۔ انچیں تچک۔ گندی منا تچک۔ ہما ہوٹل ءَ بھی مرچاں نیاگے، اے خبرے، اے کئے؟ ما تو انچو بھی مرتگا، ما اشتا ما مرتگا، بلے شکیل تو منی زندگی تباہ کتا نا، قسم خدا ما کنجرے نی گرگے، کنجرے کلیم چی کشگے واسطہ کنجرا گرا۔ تو بہرحال رفیق جان، منی پروگرام ءِ وہد ہلاس بیگ ایں۔ ما دعا کنیں رب ءِ ذات ءَ چی اللہ تعالیٰ درسانی جسم ءَ چی سلیں نشہ ءَ ببارت ءُ اللہ درسانا صحت و تندرستی بدا۔ رفیق جان، نیو جنریشن، کسانیں کسانیں چکاں، آیاں تو چے میسج دئے کہ اے سلیں عادت ءَ وتی جسم ءِ توکا میاراں، اے چیزا چی دور بباں، نشے ءَ چی؟ آیاں ما گوشاں یک میسجے تو بدئے کہ گیشتر مئے نوجوان، گیشتر مئے بلوچ قوم برباد مبی، آیاں یک میسجے بدئے، تئی ما باز باز منتواراں۔ بھئی بچارے براتا، ما و تباہ و برباد ایں۔ خدایا منّے مارا بچارے۔ ہما سنگتانی کرا خبردار ونندتا جو نشائی ءَ دز ءَ، آ گڑا شمارا بھی نشائی دز بنینا۔ چیا شرے کرا نندے شر بیتا، شرے کرا نندتا شر بیتا۔ خدائے قسم کوئی عزت نہیں۔ منا روچے ہزار ہزار مرتبہ سلام داتا، منا یکے سلام نہ دا۔ ما وتی لوگا نوتگو، کدی آ سماعت ءِ سرا، کدی اے سماعت ءِ سرا۔ تو اے نشے ملے۔ چنے چنے جوان برباد ءَ۔ خدا غرق بکن مردماں۔ رفیق جان، باز باز منتواراں تئی، واللہ تو باز وشیں میسج دا۔ اچھا گلیں چاروکاں، منی پروگرام ءِ وہد ہلاس بیگ ایں۔ انشاءاللہ دگہ روچے دگہ مہمانی ءَ گوں ملے، وتی خیال ءَ ایر کنیتاں، اللہ ءِ میار اتاں۔ ارے پدا روک کن سگریٹ ءَ۔ اے، اشی ڈڈا کش۔